دیر شو شادوگان دی جمعه مور کیلی راوڑه نوری آره کچ بچه بران خطه دیکھ آره ایک چلی ورکا اگه دا دیر مزی زیر دیارا دا خوچی ما دیر شو خورا کرا نور آلا نور آلا بگیری آزا نوری شتا یو کیلی تیر آلا تو کیلا ولا رواله ریازا هو والا اي دي ورك ولا ريازا لا ني ماني مولا ورك ني ماني ني ماني مولا ورك ها موبایل میں بند کھڑی ہو یار میں وہ ہم تو پتہ نہ ہوں نہیں بولے تم مٹے رہا ہے او دا غلط تو ویلار میں اکثر تو کسی اور یاد ہے وہ بھی سی سی یاد ہے تا کہ چھ دیوانہ سنا دا ہے وہ نہیں دا کہ تو رہا ہے اور کام ارے آدم آپ چلا آؤ گا یار ٹھیک ٹھاک ورگا ہاں یہ پکی